الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا بذكر الله تطمئن القلوب قال النبي صلى الله عليه وسلم إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله إذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب أو كما قال النبي صلى الله عليه وسلم إذا مررتم برياض الجنة فارتعوا قالوا ما رياض الجنة قال حلق الذكر أو كما قال النبي صلى الله عليه وسلم خير الذكر الخفي أو كما قال النبي صلى الله عليه وسلم الشيطان جاسم على قلب ابن آدم
إذا ذكر خنس وإذا غفل وسوس أو كما قال النبي صلى الله عليه وسلم. الذكر الذي لا تسمع الحفظة يزيد الذكر الذي تسمع الحفظة 70 ضعفا أو كما قال النبي صلى الله عليه وسلم. لكل شيء سقالة وسقالة القلوب ذكر الله أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عاشقاں را شش نشانی اے پسر رنگ زردو آہ سردو چشم تر گر ترا پرسند دیگر سہ کو دام کم گفتن کم خوردن خفتن حرام. عینی هل لا تبکیان علی ذنبی لقد تکاثر عمری عن یدی لا ادری. حیاتنا نفوس تعد فكلما مضى منها نفس فنقصت به جزءا. استغفر الله من استغفر الله من لغزة بدت خالفت معناها وكيف أرجو من إجابات القبول لقد سددت بالذنوب عند الله مجراها. نام ہے رحمان تیرا ہم بڑے نادان ہیں بھول ہو جاتی ہے آخر کیا کرے انسان ہے. خار ہے
بدکار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہے، جو کچھ بھی ہے تیرے محبوب کی امت میں ہے۔ نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے، اللہ کو یاد کرنے سے۔ اللہ اللہ کتنا پیارا نام ہے، جو ادب سے نام لے وے لائق انعام ہے۔ بلغ العلا بکمالہ، کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اللہم صل علی سیدنا ومولانا محمد النبی الأمی صاحب الجود والکرم، معدن العلم والحکم، وعلى آلہ وأصحابہ وبارک وسلم۔ دوستو اور بزرگوں، عاجز و مسکین و فقیر اس مقام کی نسبت سے اور اس سلسلے کی نسبت سے آپ کے سامنے حاضر ہے اور چند گزارشات کرے گا۔ اللہ رب العالمین وہ بات اس فقیر سے کروائیں جو اللہ رب العالمین کے ہاں مقبول ہو، پسند ہو، جس کا اجر اللہ پاک دنیا میں بھی ہمیں عطا فرمائے، موت کے وقت بھی نصیب فرمائے، حشر میں بھی نصیب فرمائے، اور اپنے دیدار کے ساتھ جنت میں بھی نصیب فرمائے۔ اور جتنی بقیہ زندگی ہماری ہے اللہ پاک اس میں ہمیں، ہماری اولادوں کو، ملنے والوں کو، مشائخ کو، بزرگوں کو، دوستوں کو، علماء کو بھی اس کے اثرات و برکات نصیب فرمائے۔